ستارا کوان اندرو آ کھڑی ڈیٹی دا پردائی لفظ تا سن لیس پردا ہٹائس قدم ہدا کر یہ قیدڑ مدینے نہیں ہے میرا سوال ہے جدا قید ہوئی ہے اے دسا تیرے پھرا کوئی نہ ہے بی بی آد یہ قطار پھرا من یہی ہے آد یہ وستی جو مدینے دیا ہوئے اگر قید ہو گئی آوے پھرا مر ہی گیا نہیں ایک میرا سردار اتھے راند ہے جدا نا حسین ہے لگی ونجے آ او تیرے زیور لہا چھوڑے آ بی بی چپ کیتی ہے شرین آد یہ پتہ لگی ہے پردہ دار آوے اگر او دے متھے نہ ہوں لگ رہی ہو دی پھینے جدا نا آلی ہے او دے کل ونجے آ او تیرے قیدہ چھڑا چھوڑے آ بی بی آد یہ تارو باد ہے چھ میں کن ونجنے ہیں اللہ مان صدقے ہو ماں مو گئی میرے اسے دینا ہو کوئی توڑیاں ہنجو چاہی دیاں شریف ازادار وادی آؤ مٹی تباؤ بی بی آدھی پلنگ کلینا بہنہ ہی نہیں وجہ جو میں گھنٹے چنو بھیرا مرائیانی قطار بھیرا وادی مرائیانی میں مٹی تے باندھے جیویں دیوار دے نال مٹی تے باندھی آئیں سارا میرا علاقہ مہمان نواز ہے سارے انو جان دے ہر گھر مہمان آدھے جیویں مہمان آوے میزبان گھاری چنکلے پہلی گل پوچھ دے کھانا دے وہاں پانی دے وہاں شربت دے وہاں کے پسند کرے سے اے نوکر کرسی تے بائے کیا دیے کہ دن کے پسند کرے سے بی بی آدھے شربت نہیں میں نو رومن دی اجازت دے آدھیے سکری و دیا میں نو رومن کوئی نہیں رہ اللہ مان صدقے ہو آدھیے رو میں منع نہیں کر دی لیکن ایک منہ تئی ہونے میرے گھر اکبر دی برات آنے جلے برات آوے چپ کر جاؤے بی بی آدھیے میں دو دیکھ میں سچی ماں دی سچی دی میرا بات ہی میں چپ کر ویسا ہون وطن آلے جدہ اجازت ملی ہے اگے تنا لکھ دیا ہی مٹی دے ہون گھر حویلی اللہ رسن لہ گئے ہاتھ ودا کیا دیا ہائے میرا حسین بھی آدھی اللہ ماں کرے میرے سردار دنا یہ دے پتران دنا چا آدھی ہاں ہے سجاد اکبر دا بابا اکبر دنا مایا دیا اسے دی برات میرے وہرے آنے منہ تی حسین دی کوئی پھینے تنا رلا اس لیا دیا ہاں ہے لٹی آلیا دوی آلیا دنا مایا دیا دائی قرآن لایا ہے کہڑی آلی ہے قرآن چو آواز ہے مانو ہنج علی دی وڈی دھی ہے قرآن دائیاں نو دیتے دوئے حد جوڑے آدھی ایک اگر آلی ہے میں تیری کنیزہ ہکا گلدہ سے کتے آج کل غازی وسدہ ہے تے میں نو شہر دا نام دسا ہے او میں کوشش کر کے وانج دین دیاں تیریاں قیدہ دی بی بی آدھی ہے سچے لیکن قریب ہو میرے مک گئے مان پھرا اللہ لعنت اللہ